لېكسىيىمىزنىڭ داۋامى، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاق 2023-يىل 7-ئاينىڭ 13-كۈنى، ھەپتىگە پەيشەنبە، ۋەتەندىشىم. يۇقىرىقى لېكسىيە، مۇھاكىمە لېكسىيىمىزنىڭ داۋامى. رۇسىيە فېدېراتسىيىسىنىڭ پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن 10-ئايدا جۇڭگوغا زىيارەتكە كېلىدۇ، دېدى. كرېمل سارىيىنىڭ باياناتچىسى پېسكوف شۇنداق بايانات ئېلان قىلدى. پېسكوف شۇنداق بايانات ئېلان قىلدى. كرېمل سارىيى ۋلادىمىر پۇتىننىڭ جۇڭگوغا زىيارەتكە بېرىشى كۈن تەرتىپكە كەلدى، دەپ كۆرسەتتى. ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 12-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. شۇنداق. ئەمدى نېمە ئۈچۈن كېلىدىكەن، نېمىگە زىيارەت قىلىدىغان دېگەن گەپكە مەزمۇنەن شۇنداق دېيىلدىكى، مۇشۇ ئارىلىقتا 10-ئايدا جۇڭگو كومپارتىيەسىنىڭ جۇڭگو كومپارتىيەسىنىڭ بېيجىڭدا ئاچىدىغان يىغىنى باركەن. بۇ يىغىن نېمە ئىكەن دېسىڭىز، ۋەتەنداش، بىر يول، بىر بەلباغ يىغىنى، خۇلاسە ۋە ياكى ئىقتىسادىي ھەمكارلىق. مېنىڭ خاتىرەمدە قېلىشىچە، بۇنىڭ رۇسىيە قاتناشقان ئەمەس. رۇسىيە بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا بىر يول، بىر بەلباغ مەسىلىسى بويىچە رۇسىيەگە قەيەردىن، قازاندىن موسكۋاغىمۇ بىر تۆمۈر يول تارتىدۇ دېگەن گەپ چىققانتى، كېيىن بېسىلىپ قالدى. ئۇنىڭدىن كېيىن قانداق مۇناسىۋەتلەر بار، بۇنىڭغا مۇناسىۋەتلىك مېنىڭ تازا ئېسىمدە يوق. قىسقىسى، ھازىر خاتىرەمدە تۇرغىنى رۇسىيە فېدېراتسىيىسىنىڭ جۇڭگونىڭ بىر يول، بىر بەلباغ سىياسىتى بىلەن ھېچقانداق مۇناسىۋىتى يوق دەپ قارايمەن. پەقەت ئوتتۇرا ئاسىيا باغلىنىپ قالدى بۇ سىياسەتكە دەيلى. خوش، نېمە بولۇشىدىن قەتئىينەزەر، لېكىن گەپنىڭ ئۆزى نېمە؟ پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن 10-ئايدا جۇڭگونى زىيارەت قىلىدۇ. مەن باشتا نېمە دېدىم؟ ھازىر ناتونىڭ غەلىبىسى، ناتونىڭ يىغىنى غەلىبىسى دەيلى بۇ قېتىمقى يىغىننى. لاتۋىيەدە، لىتۋادا ئېچىلىۋاتقان يىغىننى شىمالىي ياۋروپادىكى بەش دۆلەت تولۇقى بىلەن ناتوغا ئەزا بولۇپ بولدى دەڭە، بۇنى دەيلى. دېمەك، مۇشۇ نۇقتىدا پىرېزىدېنت، ئۇكرائىنانى قويۇپ تۇرايلى، مۇشۇ نۇقتىدا پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن مەغلۇپ بولدى ۋەتەندە. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن مۇشۇ مەسىلىدە قوشنىلار مەسىلىسى، قوشنىلارنىڭ ناتوغا ئەزا بولۇپ كىرىشى، قوشنا دۆلەتلەرنىڭ بۇ مەسىلىدە پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن مەغلۇپ بولدى. مۇشۇ مەغلۇبىيەت ئۇنى مەجبۇرلاپ قويدىمۇ؟ مەسىلەن، بىز تۈنۈگۈن سىلەرگە دېدۇق، ئۇكرائىنا ئۇرۇش ۋەزىيىتىدە ۋلادىمىر پۇتىن مەغلۇپ بولدى دېدۇق. تۈنۈگۈن مىڭ جۈجۇڭ تەيۋەنلىك ئوبزورچى شۇنداق دېدى. پۇل قارايدىغان يىللاردىمۇ، ھالقىلىق پەيتلەردە شۇنداق دېدى. بۈگۈن ئۇكرائىنا ئۇرۇشىدا ھەم مەغلۇپ بولىدىغانلىقى مۇقىملاشتى دەيلى، گەرچە جاكارلانمىغان بولسىمۇ. خوش، مۇشۇنداق ئەھۋالدا ھەر ئىككى تەرەپتە مەغلۇپ بولۇپ، ئۇكرائىنا ئۇرۇشىدا مەغلۇپ بولۇپ، ناتونىڭ شەرققە كېڭىيىش مەسىلىسىدە، مەسىلەن، رۇسىيە ئۈچۈن ئېيتقاندا، ئەڭ قاتتىق ئىستراتېگىيەلىك سىياسەت مەسىلىسىدە مەغلۇپ بولۇپ، بېيجىڭغا كېلىپ قىلىدىغان ئىش نېمە؟ ئىش ئۇ ياقتا، ناتو يىغىن ئېچىۋاتىدۇ. ئىش ئۇ ياقتا، ئۇكرائىناغا تاجاۋۇز قىلدىڭىز، ئۇرۇش بولۇۋاتىدۇ. بېيجىڭگە كېلىپ، بىر يول، بىر بەلباغ يىغىنىغا قاتناشماقچى دېسە، بۇ ناھايىتى زىددىيەتلىك دېمىگەندىمۇ، تولا ناچار خەۋەر بولۇپ قالدى-دە، ۋەتەنداش. سېنىڭ ئالدىڭدىكى جىددىيلىك ناتو، سېنىڭ ئالدىڭدىكى جىددىيلىك ئۇكرائىنا. جۇڭگونىڭ بىر يول، بىر بەلباغ سىياسىتى بىلەن نېمە مۇناسىۋىتىڭىز بار، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ئەپەندى؟ خوش. يەنە نېمە دەيمىز، ۋەتەندىشىم؟ بېيجىڭ كېلىسىز، شۇ يىغىنغا قاتنىشىسىز. ئەمدى دەيدىغىنىمىز، سىلەرگە بىلىشلىك، ماشاڭ شىنۋېن نيۇ يورك شەھىرىدىكى ماجۇ ئەپەندىنىڭ بۈگۈنكى بەرگەن ۋىدېئو فىلىم خەۋىرىدە بىر جۈملە نېمە دەيدۇ؟ پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ بېيجىڭگە زىيارەتكە كېلىشى بار، كېتىشى يوق. ياكى زىيارەتكە كېلىدۇ، قايتىپ موسكۋاغا كەلمەيدۇ. بۇ دېگەنلىك، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بېيجىڭدا سىياسىي پاناھلىق تىلەيدۇ دېگەنلىكمۇ؟ بۇنىڭغا تازا ئىشىنەلمىدىم، ۋەتەندىشىم. بىر ياۋروپالىق ئاسىياغا كېلىپ سىياسىي پاناھلىق تىلەيدۇ دېسە، بۇنىڭغا ئىشىنەلمىدىم. مەن بۇ يەردە باشقا گەپ قىلىۋاتقىنىم يوق، بۇنىڭ تارىخىي مىسال بار، ۋەتەنداش. مەسىلەن، بۈيۈك بىرىتانىيەنىڭ دىپلوماتلىرى ئەينى چاغدا مەنچىڭ خانىدانلىقىغا زىيارەتكە كېلىپ، لى خۇڭجاڭ دەۋرىدە زىيارەتكە كىرىپ، پادىشاھ بىلەن كۆرۈشىدىغان چاغدا، ئۇ ئىشىكتىن كىرىدىغان چاغدا ئەنگلىيە دىپلوماتلىرىنىڭ ئالدىنى توسۇۋالدى جۇڭگو مەنچىڭ ئەمەلدارلىرى. نېمە دېدى دېسىڭىز، سەن ئوردىغا كىرگەندە، پادىشاھقا سالام بەرگەندە بىزدەك پەشنى غاچچىدە قېقىپ، غاچچىدە يۈكۈنۈپ ئولتۇرۇپ، پادىشاھقا تازىم قىلىسەن دېۋىدى. ئەنگلىيە دىپلوماتلىرى رەت قىلدى، ۋەتەنداش. بىزدە ياۋروپادا بۇنداق ئەنئەنە يوق دەپ رەت قىلدى، ۋەتەنداش. شۇ چاغدا ئەنگلىيە، بۈيۈك بىرىتانىيەنىڭ دىپلوماتلىرى مەنچىڭ خانىدانلىقى لى خۇڭجاڭ دەۋرىدە. بۈگۈنچۇ؟ بۈگۈن روسىيە فېدېراتسىيىسىنىڭ پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن ھەم بىر ياۋروپالىق. ئۇ تۇيۇقسىزلا ئايروپىلانغا ئولتۇرۇپ، ۋە ئايروپىلانغا تۇيۇقسىز ئولتۇرۇپ ئەمەس، ھازىر ئېلان قىلغانغا قارىغاندا ئۇ تەييارلىقى بار ھالدا ئايروپىلانغا ئولتۇرۇپ بېيجىڭغا كېلىپ، بېيجىڭدا سىياسىي پاناھلىق تىلەيدىغان ئىش بارمۇ؟ ماجۇ ئەپەندى شۇنداق خەۋەر قىلدى، مەن بۇنى تازا قوبۇل قىلالمىدىم، ئىدىيەم قوبۇل قىلالمىدى، ۋەتەنداش. ئەگەر ئۇ بېيجىڭدا سىياسىي پاناھلىق تىلەيدىغان بولسا، بۈگۈن باشتا ئېيتقاندەك، ناتونىڭ غەلىبىسى ئۇنى شۇنىڭغا مەجبۇرلىغان بولىدۇ. ئۇكرائىنا ئۇرۇش مەيدانىدا ئۇرۇشتا يېڭىلگەنلىكى ۋە يېڭىلىدىغانلىقى، كەلگۈسىدىن ئېيتقاندا يېڭىلىدىغانلىقى ئېنىق بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئەمدى ئۇنىڭ چىقىش يولى يوق. بېيجىڭگە كېلىپ سىياسىي پاناھلىق تىلىشى كېرەك. لېكىن شۇنداق بىر نەرسە ئوتتۇرىغا چىقىپ بولدى، توپتوغرا 2 يىل بولدى، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ئەپەندى. ھەم سىزنىڭ ئالدىڭىزغا قويۇلۇپ بولدى بۇ. مەن ھازىر بىر ھەپتىدىن بېرى سۆزلەۋاتىمەن، بۇنىڭ مەنىسى نېمە؟ ئالياسكا يىغىنى. 2021-يىل 3-ئاينىڭ 18-كۈنى ئالياسكىدا چاقىرىلغان يىغىن. سۆھبەت يىغىنى، يىغىنمۇ دەيلى، سۆھبەت دەيلى، ئامېرىكا جۇڭگو سۆھبىتى دەيلى، رايون خاراكتېرلىك مەسىلىلەر دەيلى، مەسىلەن، ئۇيغۇرىستان مەسىلىسى، خوڭكوڭ مەسىلىسى، تەيۋەن مەسىلىسى، ئۈچ مەسىلە دەيلى. بۇنىڭدىن سىزنىڭ خەۋىرىڭىز بار، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ئەپەندى. شۇنىڭ ئۈچۈن مۇشۇ يىغىن، مۇشۇ سۆھبەت باشلىنىپ، يىغىن ئاخىرلىشىپ، 3-ئاينىڭ 18-كۈنى، 19-كۈنى ئاخىرلىشىپ، 3-ئاينىڭ 22-كۈنى سىزنىڭ تاشقى ئىشلار مىنىستىرىڭىز سېرگېي لاۋروف بېيجىڭغا كېلىپ، گۇيجۇدا جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى بىلەن كۆرۈشتى. مۇشۇ مەسىلە. ئۇيغۇرىستان دېدىكى، دۆلەت ئىشلار كاتىپى، سۆھبەت ۋەكىلى ئانتونى بلىنكېن 3-ئاينىڭ 18-كۈنى ئالياسكىدا ئېچىلغان يىغىندا جۇڭگونىڭ ئىچكى ئىشى ئەمەس. خەۋىرىڭىز بار، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن. ئۇيغۇرىستان مەسىلىسى ھەرگىز جۇڭگونىڭ ئىچكى ئىشى ئەمەس. تولۇق بىلىسىز، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن. شۇنىڭدىن كېيىنچۇ، بۇ 3-ئاينىڭ 18-كۈنىدىكى ئىش، ئۇنىڭدىن كېيىنچۇ 6-ئاينىڭ 16-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى. ئەمدى بۇ يۈكسەك دەرىجىگە كۆتۈرۈلۈپ كەتتى بۇ مەسىلە. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن سىزنى چاقىرىپ، جەنۋەدە سۆھبەتلەشتى. باشقا گەپ ئەمەس، ئۇيغۇرىستان مەسىلىسى. مەن مۇشۇ ئاساسلارغا قاراپ شۇنداق دەيمەن، ئۇيغۇرىستان مەسىلىسى. مەن دېدىمغۇ، ئامېرىكا قوشما شتاتلىرى TVS تېلېۋىزىيىسىنىڭ داڭلىق مۇخبىرى سايمون ئەپەندى 6-ئاينىڭ 14-كۈنى، 2 كۈن بۇرۇن، كرېمل سارىيىدا پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننى زىيارەت قىلدى، ئۇيغۇر دېگەن ئىسىمنى ئۇنىڭ ئالدىغا قويدى. ھەممە ئىشتىن خەۋىرىڭىز بار. دەل مانا مۇشۇنداق جىددىي پەيتتە ياكى مۇشۇ يىغىنلار ئېچىلىپ 2 يىل ئۆتكەندە، ئەمدىلىكتە سىز ئۇكرائىنا مەسىلىسى ۋە ناتونىڭ شەرققە كېڭىيىشى مەسىلىسىدە يېڭىلىپ بولۇپ، بېيجىڭغا كەلدىڭىز. ئەمدى ئۇيغۇرىستان مەسىلىسىگە نېمە دەيسىز، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ئەپەندى؟ ئۈچ خىل ئارخىپ ئۇيغۇرىستان مەسىلىسى بويىچە. روسىيە فېدېراتسىيىسى ھەربىي ئىشلار ئارخىۋى، روسىيە فېدېراتسىيىسى كوممۇنىستىك پارتىيە، بولشېۋىكلار پارتىيىسىنىڭ ئارخىۋى، روسىيە فېدېراتسىيىسى كگب. بۈگۈن ئامانلىق قوغدىنىش ئورگانلىرى دەمدىكەن ھازىر روسىيەدە. شۇنىڭ ئارخىۋىنى ئاچىسىز ئەمدى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ئەپەندى، شۇنى ئېچىش ئۈچۈن تەييارلىق قىلىپ بېيجىڭغا كېلىۋاتامسىز؟ زادى قانداق بىر ئىش بار؟ مەن بۇنىڭغا ئىشەنمەيمەن. بىر يول، بىر بەلباغ ئىشى بىلەن كېلىۋاتىدۇ پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن دېسە، مەن بۇنىڭغا ئىشەنمەيمەن، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ئەپەندى. بۈگۈن ناتونىڭ قاراتمىلىقى، بۈگۈن غەرب دۇنياسى لاگېرىنىڭ قاراتمىلىقى، بۈگۈن يەتتە دۆلەت گۇرۇھىنىڭ قاراتمىلىقى، ئىككى مۇستەبىت ھاكىمىيەت، روسىيە فېدېراتسىيىسى، جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىگە قارالدى. بۇنىڭغا جاۋاب بېرىسىز. سىز ئۇكرائىنادا قىرغىنچىلىق قىلىۋاتىسىز. جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ئۇيغۇرىستاندا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ئۇيغۇر قىرغىنچىلىقىنى داۋاملاشتۇرۇۋاتىدۇ. سىز بۇلارغا جاۋاب بېرىسىلەر. ھازىر خەلقئارا جەمئىيەتنىڭ ئالدىدا بۇنىڭغا جاۋاب بېرىسىلەر. بۈگۈن ناتو دېدى، جۇڭگو دېدى، ناتونىڭ مەنپەئەتىگە ۋە دۇنيانىڭ بىخەتەرلىكى ھەم ناتو دۆلەتلىرىنىڭ بىخەتەرلىكى تەھدىت دېدى. ئىغۋاگەرچىلىك قىلدۇق، ئىغۋاگەرچى دېدى. بۇ گەپلەر ئېيتىلىپ، شۇ دەپتەردە، قەغەزدە قالىدىغان ئىش ئەمەس. جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى، ۋلادىمىر پۇتىن ئەپەندى، ئەنە مۇشۇنداق پەيتتە سىز كېلىدىكەنسىز، بەلكى جۇڭگو ھۆكۈمىتى قارشى ئالىدۇ. مەن بۇنىڭغا باشتا دېدىم، ماجۇ ئەپەندى كېلىشى ۋە كېتىشى يوق دېدى. بۇنىڭ مەنىسى بېيجىڭدا سىياسىي پاناھلىق ئالىدۇ دېدىم. مەن بۇنىڭغا ياۋروپا ئەنئەنىسى بىلەن ئېيتقاندا، ياۋروپالىقتىن بىر كىشى ئاسىياغا كېلىپ سىياسىي پاناھلىق ئالىدۇ دېسە، مەن بۇنىڭغا ئىشەنمەيمەن. باشتا مىسال كۆرسەتتىم ئەنگلىيە دىپلوماتلىرىنى. زادى نېمە ئىش بار؟ گەپ مانا مۇشۇ يەردە، زادى نېمە ئىش بار؟ مەسىلەن، بۇنىڭغا قوشۇپ قوياي، شېفېڭ ئەپەندى، جۇڭگونىڭ ئامېرىكىدا تۇرۇشلۇق باش ئەلچىسى شېفېڭ ئەپەندى 11-كۈنى بەش بۇرجەكلىك بىناغا بېرىپ، بەش بۇرجەكلىك بىنا ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى، ھىندى تىنچ ئوكيان ئىشلىرى بويىچە ياردەمچى مىنىستىر ئېلى رايتنېرنىڭ چاقىرغان يىغىنىغا، 90 مىنۇتلۇق يىغىنىغا بىر دىپلومات ئادەم كېلىپ قاتنىشىۋاتىدۇ يا. شۇنداق ئالدىراش، شۇنداق تېز، بۇ تەخىرسىزلىك، ۋەتەنداش، بۇ. جۇڭگو بىر ھەربىي ئەمەلدارنى ئەۋەتىشكىمۇ ئۈلگۈرەلمەي، دىپلوماتنى يىغىنغا قاتناشتۇرۇۋاتقاندىكىن، بۇ ناھايىتى جىددىي بىر تەخىرسىزلىك بار بۇ يەردە، ۋەتەنداش. بۇنىڭ نەتىجىلىرى كېيىن ئوتتۇرىغا چىقىشى مۇمكىن. بۇنىڭ سەۋەبلىرى كېيىن ئوتتۇرىغا چىقىشى مۇمكىن. ۋەتەندىشىم، مانا بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان بىزنىڭ ۋەزىيىتىمىز مانا مۇشۇ يەردە. مانا مۇشۇ يەردە. چۈشەندىڭىزمۇ؟ مەن تۈنۈگۈندىن باشلاپ داغدۇغىلى سۆزلەپ كېلىۋاتىمەن، ۋەتەندىشىم. مانا مۇشۇ يەردە يەنە قوشۇمچە قىلايكى. نېمىنى قوشۇمچە قىلىمەن دېسىڭىز، ئاڭلاپ قويۇڭ، ۋەتەنداش. ھازىر 2 يىل دەيلى، مۇشۇ 2 يىل ئىچىدە، 3-ئاينىڭ 18-كۈنىدىن بۈگۈنكى كۈنگىچە تارتىپ، مەن سىلەرگە دېدىمغۇ، ئەڭ ئالىي يوليورۇق ئاقساراي، ۋاشىنگتون، ئەڭ ئالىي يوليورۇق دۆلەت مەھكىمىسى ۋاشىنگتون، دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن، ئاقساراي دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جاك سالىۋىن 2021-يىل 3-ئاينىڭ 18-كۈنى ئالياسكا شەھىرى، ئالياسكىدا، ئالياسكا شتاتىدا، شەھەرنىڭ ئىسمىنى ئالالماي قالدىم، تاپالمايۋاتىم، بالىلىرىمغىمۇ دېدىم، خىتايچە ئىكەن، تەرجىمە قىلالماي قالدىم، شتاتنىڭ ئىسمىنى، كەچۈرۈڭلار. شەھەردە جاكارلىدىكى، ئۇيغۇرىستان جۇڭگونىڭ ئىچكى ئىشى ئەمەس. ئۇيغۇرىستان ھەرگىز جۇڭگونىڭ ئىچكى ئىشى ئەمەس. شۇنىڭدىن كېيىن قانداق ھادىسە كۆرۈلدى؟ دىققەت قىلىسىلەر، مەسىلەن، ئۇيغۇرلار توغرىسىدا ئامېرىكا ئاۋازى خىتاي تىل پروگراممىسى خەۋەر بېرىدىغان بولسا، ئۇيغۇرلار توغرىسىدا جۇڭگوغا نەزەر تور بېتى خەۋەر بېرىدىغان بولسا، ئۇيغۇرلار توغرىسىدا ۋەنۋى تور بېتى خەۋەر بېرىدىغان بولسا، ئاستىغا ئىنكاس يازىدىغان، خىتاي تىلى بىلەن ئىنكاس يازىدىغان خىتاي يۇتۇبېرلار نېمە يازاتتى دېسىڭىز، ئانچە كەسكىن ئەمەس ئىدى. ۋە شۇنداقلا بەزى مۆتىدىل پىكىرلەرمۇ، ئۇيغۇر مەسىلىسى بويىچە پىكىر بېرىدىغان مۆتىدىل پىكىرلەرمۇ ئوتتۇرىغا چىقىپ قالاتتى. مۇشۇ 2 يىلدىن بېرى خەنزۇ يۇتۇبېرلار، خىتاي يۇتۇبېرلار ھەممىنى چۈشەندى. شىنجاڭ دېگەن سۆزنىڭ نېمە ئىكەنلىكىنى، ئىسىمنىڭ نېمە ئىكەنلىكىنى، بۇنىڭ كەينىگە يوشۇرۇنغان تارىخىي ھادىسىلەرنىڭ نېمە ئىكەنلىكىنى چۈشەندى. مەن يېقىندا سىلەرگە شىشەن دېگەن، مەسىلەن، بۈيۈك ھىرا تور بېتىنىڭ قانالىدا يازغان ماقالىنى ئاڭلاتتىم. ئۇيغۇرىستاندا قۇرۇلغان ئاخىرقى جۇمھۇرىيەت، ئۈچىنچى جۇمھۇرىيەتنىڭ دۆلەت رەھبەرلىرى ئەخمەتجان قاسىمىنىڭ ئىسمىنى ئېغىزغا ئالمىدى. دۆلەت رەھبەرلىرى روسىيە زېمىنىدا ستالىن روسىيەلىك ئايروپىلان ۋەقەسى بىلەن ئۆلتۈردى دېگەن خەۋەر چىقتى ئوتتۇرىغا. مۇشۇلارنىڭ ھەممىسىنى قوشقاندا، مەسىلەن، 3-ئاينىڭ 18-كۈنىدىكى 4 مىنۇت، 4 مىنۇت ئىچىدە دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېننىڭ نۇتقىنى قوشقاندا، ھازىر نېمە ئىش يۈز بەردى؟ گېپىمنى قىسقارتاي ئەمدى. خىتاي يۇتۇبېرلىرى 100% خىتاي كوممۇنىستىك پارتىيىسىنى قوللايدىغان بولدى. شىنجاڭ مەسىلىسى، ئۇيغۇرىستان مەسىلىسى بويىچە 100% خىتاي كومپارتىيىسىنى قوللايدىغان بولدى. ئۇنىڭ مۇستەبىت ھاكىمىيەت ئىكەنلىكىنى قايرىپ قويدى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ مۇستەبىت ئىكەنلىكىنى ئېغىزغا ئالمايدىغان بولدى. كۆردىڭىزمۇ، بىز بۇنى نېمە دەيمىز؟ خىتاينىڭ خىتايچە غالجىر مىللەتچىلىكى دەيمىز. ئىككىنچىسى، يەنە نېمە دەيمىز؟ خىتاينىڭ خىتايچە غالجىر ۋەتەنپەرۋەرلىكى دەيمىز. ۋەتەندىشىم، خىتاي ئۆزى بېسىۋالغان زېمىن ئۇيغۇرىستان توغرىسىدا مۇشۇ دەرىجىدە غالجىرلىق قىلىدۇ، ئۇيغۇر. سەن ئۆزۈڭنىڭ ۋەتىنى ئۇيغۇر، ئۇيغۇرىستان توغرىسىدا نېمە دېيىشىڭ كېرەك؟ تېخىچە دۆلەتنىڭ نامىنى تاپالماي ئۇيغۇرىستان دېگەن دۆلەتنى، مىللەتنىڭ نامىنى تاپالماي ئۇيغۇر دېگەن مىللەتنى. كۆرۈپ باق ھالىڭنى، كۆرۈپ باق. ئوتتۇرىغا چىقىۋالغان سىياسىي يانچۇقچىلار، كۆرۈپ باق ھالىڭ.